برتن دھویندے پن بیسن دے وچ وئی۔ ہاں، ݙیکھیا ہے برتن بیسن وچ کوئی کہیں نہ۔ ایݙے جگہ ہے بھی برتن دھوݨ والی ہے، پر ݙیکھو سائیں۔ تے انہیں کوں اٹھلیندے ہیں کہ اٹھدن تاں لت دی ستے ہیں۔ ݙیہدے پئے، اے حال ہے۔ اٹھی۔ ساتھ اٹھا کے ویڈیو بنا رہا تھا، مجھے نہیں پتا تھا، میں نیند میں تھی۔ سرائیکی اچ چلو، سرائیکی اچ۔ السلام علیکم یوٹیوب فیملی، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو، تکڑے ہو، خیریت ہے، طبیعت سے ٹھیک ہے، خوش ہوے؟ اللہ دا فضل تے کرم ہے، اساں وی ٹھیک ہے، بالکل خیریت ہے۔ تے پتہ گرمی بہت زیادہ ہے، ݙیہدے پیو بجلیاں ہن کنا، تے ایں ٹائم ݙیہدے پیو سامݨے یو پی ایس تے پکھا چلدا کھڑے، تے بجلی دی صورت حال ہے، بجلی ہے کنا۔ تے اتھاں ڈیرے غازی خان شہر دے وچ ہی بجلی دا مسئلہ ہے کہ بجلی اتھاں وی کوئی نہیں، تے دیہات تے پتہ نہیں کیا صورت حال ہوسی۔ تے اڄ اساں گرمی دی وجہ کنے ویڈیو وی نہیں سے بݨا سکے۔ ہݨ شام the time ہے، ذرا موسم تھوڑا صحیح تھئے تے میں کہ ویڈیو بݨا لوں۔ بیوہ صاحبہ پئی ستی تے میں ایکوں اٹھا لے، میں کہ اٹھو برتن وغیرہ دھوو۔ تے حالی تک اٹھے کوئی نہیں، او ستے لاتھن۔ تقریباً کوئی روٹی کھا کے 3، 2 وڄے ستے ہن تے حالی تک ستے پن۔ میں کہ اٹھو ہݨ 5:30، 6 the time تھیوݨ والا ہے کہ برتن وغیرہ دھو گھنو۔ تے انہیں کوں اٹھلیندے ہیں کہ اٹھدن تاں لت دی ستے ہن۔ ݙیہدے پئے، اے حال ہے۔ اٹھی وے۔ وے اٹھی ہاں۔ وے اٹھی برتن دھوݨے وے۔ تے او اڳے اٹھا لیا میں کہ اٹھی برتن دھوݨے، او سمدے۔ یار کیمرہ چا کے آوے نا، تے اٹھا لیا میں کہ میں ویڈیو سٹارٹ کرنا پیا، اٹھی برتن دھوݨے۔ اٹھو تساں برتن دھوݨے، اٹھو میں پکھا بند کرنا پیا۔ تساں میں نہ اٹھدے، ایکوں بند کرنا پیا، ول اٹھدو تساں۔ مطلب پہلے وی آ گیا۔ ایکوں میں بند کر ݙیواں، اٹھو، اٹھو۔ یار، کیا ہے؟ تساں اٹھو نا۔ اٹھو۔ اچھا، اٹھدی ہاں۔ نہ اٹھو۔ تے مر کائے ہے نے حال ایندے ݙیکھو۔ ایکوں اٹھال اٹھال، میں ݙو دفعہ اٹھا لیا۔ میں تھوڑا جیہا فریش وی تھی آیاں، ݙیہدے پئے۔ اڄݨ تک اے نہیں ہݨ اٹھدے پئے، ݙیکھو اے حال ہے انہاں دا۔ کیا ہے یار، گرمی ہے، نیندر کیتی پیا میں، کیا دی پیا میں۔ اچھا، ویور نال ڳالھ کر گھنو۔ ستے پئے اٹھے سے۔ تے پیارے بھیݨ بھراوو، تہاݙا کیا حال ہے؟ ٹھیک ہیوے؟ امید کریندی ہاں میرے تمام ݙیکھݨ والے جتھاں وی ہوسن خوش ہوسن۔ تے پیارے بھیݨ بھراوو، میرا گھر والا میری نیندر دا دشمن ہے بالکل وی۔ میں جیڑھے ویلے ستی پئی ہوساں، جیڑھے ویلے ستی پئی ہوندی ہاں، اونج لیا کے اٹھال گھندن۔ ہݨ ݙیکھو بندہ ݙوپہریں دا گھر دا کم وغیرہ کیتے، روٹی وغیرہ انہیں کوں کھوائی ہے، ݙتی ہے، اوں توں بعد پچھے میں سم ڳئی ہاں۔ ہݨ برتن وغیرہ دھپ پئی، ݙوپہریں دا میں دھو نہ سڳدی ہاں۔ تے ولا میں کہ چلو سیکنڈ ٹائم ٹھڈا ٹائم ہوسی، چھاں ہوسی، ولا دھو گھنساں۔ صحیح تھی کہ جان جی تساں برتن دھوو ہیں، میں ویڈیو سٹارٹ کیتی کھڑاں، ول میں ویڈیو بݨے نال تساں برتن دھوسو، ویور نال او وی شیئر کریساں۔ جی ہاں، تے پیارے بھیݨ بھراوو، میں ہݨ اٹھساں، گھر دے کم کریساں، روٹی کھوسو کیا؟ ہاں، شام دی روٹی کھاوݨی نہیں کیا؟ کیا نہ ہݨی تے کھادی وے۔ او تے ݙوپہریں دا کھادی، تہاکوں ہݨ پئی لڳدی ہے کیا؟ اتھ چوکھا لحظہ گزر ڳئے۔ روٹی پکیسو، روٹی سالن آپ پکیسو، میں گھنݨ کائنا آساں ہوٹل توں۔ روٹی تساں ہوٹل توں لواوے، بس سالن میں آپ بݨیساں۔ یار، اڄ توں پکا چا۔ گرمی اچ میرے کنے نہیں پکدی۔ اچھا، تساں سالن ریڈی کرو، ول میں روٹی گھن آساں شام دا۔ پیارے بھیݨ بھراوو، ݙوپہریں دا سالن پکائے سو سارا کھا ڳئے۔ ہاں، مارکا میں کھا ڳیا سارا، اے ݙیہدی رہ ڳئی میں بالکل، کھادی تے شے کائنی۔ میں ایندے گھراں گھنی ہمی، ویلی کتنی کھادن سی۔ اچھا، پیارے بھیݨ بھراوو، اے ذرا تھوڑا جیہا فریش تھی کنے نندروں اٹھی ٻیٹھی ہے، ایندا دماغ بیٹھے بیٹھے ڳالھیں کریندی ہے۔ ݙٹھے وے، میں جیڑھے ویلے ہی میں آکھاں ولا میں کوئی الٹیاں ڳالھیں کریندے۔ اے وپلیاں وپلیاں ڳالھیں کریندی ٻیٹھی۔ اچھا، تساں فریش تھی گھنو، برتن دھو ول میں ویڈیو شیئر کرنا کو۔ ویسے آہدے صحیح ہن کہ جوان ویسے وی زیادہ الا گھندے عورتیں دے اڳوں۔ اچھا، ہک او تے پچھے صاف ظاہر ہے، اگر جوان جو ہے۔ جوان پچھے ہووو، پچھے جوان جیویں آکھے، آکھے، عورت کشے نہ آکھے۔ عورت نہ، عورت چپ رہݨا ہے عورت۔ کیوں؟ اچھا جان جی، اٹھو تساں کر گھنو ویڈیو کو۔ تے پیارے بھیݨ بھرو جیڑھے میرے چینل تے نویں ہن تے میں انہیں کوں ریکویسٹ کریساں کہ پلیز میرے چینل بسمہ لائف آفیشل کوں سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو۔ اور جیڑھے بھیݨیں بھرا میری ویڈیو ݙیہدن انہاں دا میں تہہ دل نال شکریہ ادا کریندی ہاں کہ او میکوں اتنی سپورٹ کیتی پئن اور اچھے اچھے کمنٹ کریندن۔ اور تمام بھرا بھیݨیں جیڑھے میرے کمنٹ کیتی پاندن انہاں دا میں شکریہ ادا کریندی ہاں کہ تساں چنڳے کمنٹ کریندے وے۔ گرمی بہت زیادہ ہے ویور، ہک سیکنڈ پکھا بند کرو نا، ہک سیکنڈ۔ بھراوو، ویورو، مارکا گرمی زیادہ ݙیہدے پئے، ساݙی حالت تھی رہی گرمی کنے، مہربانی اتنی مطلب ہوس پکھے دی ہوا بالکل لڳدی نہیں، یقین کرو۔ اگر پکھا چلدا وی کھڑا ہوندے تے ولا وی اوندی ہوا نہیں لڳدی۔ اللہ دا واسطہ ہے مارکا ساݙی ویڈیو کوں پورا ݙٹھا کرو، کیونکہ اساں اتنی محنت کریندے سے، گرمی دے وچ ویڈیو بݨیندے سے، صرف تہاݙے واسطے بݨیندے سے۔ کوشش کریندے سے ہک ݙینہوار وی ساݙا ایویں نہ ونڄے، کیونکہ ویڈیو لازمی اساں بݨاوݨی ہوندی ہے۔ پکے ویور ہن، ساݙی ویڈیو پوری واچ کرن۔ ہاں، انہاں کوں انتظار وی ہوندے کہ بھئی تساں ویڈیو اپلوڈ نہیں وے کیتی۔ انشاءاللہ آہستہ آہستہ ساݙی سپورٹ کریندے پئے، انہاں دی کمال مہربانی۔ جی، ایویں ساݙی سپورٹ کرو تے ساݙی ویڈیو دے نال رہو۔ تے میں دھوندی ہاں برتن، تے برتن دھو کے گھر دے کم کریندی ہاں تے تہاکوں اڳوں ویڈیو بݨا کے تہاݙے نال شیئر کرسوں۔ شکریہ۔ برتن دھویندے پن بیسن دے وچ وئی۔ ہاں، تے کیا ہے، برتن بیسن وچ کوئی کہیں دینا کیا؟ ایݙے جگہ ہے پئی برتن دھوݨ والی، اس پر وݙے کو سائیڈ دی نا۔ اتھاں نہیں دھوندی پئی، جتھاں دھوندے پئے۔ چلو ٹھیک ہے، بیسن تے نہیں دھوندے برتن۔ دھویندن، دھو۔ اچھا، میرے پیارے بھیݨ بھرا، تساں کمنٹ وچ لازمی ݙسو کہ بیسن تے برتن نہیں دھوندے۔ دھویندن۔ کیونکہ اصل وچ اے شے تے اوندے گاؤں وچ رہندن نا، نلکے تے دھو دھو کے انہاں کوں پتہ ہی ہوئے کہ بیسن تے دھویندن نا۔ بالکل ہی ہوئے۔ یا ساݙے پاسے گاؤں دے وچ کھل دے تے تساں دیہات وچ رہ ڳئے؟ تساں شہر رہ ڳئے، تساں دیہات گزاری کائنی زندگی؟ اچھا۔ ٹھیک، ٹھیک۔ برتن ڈھیر سارے پئے ہن۔ ساݙی تے پیدائش شہر دی ہے نا۔ اچھا، برتن تے ڈھیر سارے پئے ہن نا۔ ہاں جی۔ چلو، برتن دھو گھنو تساں۔ تے مارکا گرمی بہت زیادہ ہے، ݙیکھ گھنو سورج دی حالت۔ او سامݨے، او ݙیکھو ہے۔ ݙیکھ دے سامݨے، ݙیکھ گھنو۔ اے حالت ہے اڄݨ تک۔ تے گرمی ونڄݨ دا ناں نہیں گھندے، اتنا گرمی ہے۔ ٻہوں کافی، ٻہوں کافی گرمی۔ ہݨ میری بیگم کوں گرمی لڳی ہے، ݙیکھ گھدے وے۔ سامݨے دھپ آندی پئی چہرے ہوندے تے۔ گرمی دے وچ تیری طبیعت تھی خراب ہوندی ہے نا؟ توں تے ایہو کجھ چاہندی نا۔ اچھا، توں اے دھو گھن، میں ویڈیو کال ہی کٹیندا پیا، ولا اڳوں بݨیسوں، ہیں؟ تو ویڈیو کال۔ میں کھیر گھنݨ دا پیا، دودھ۔ ٹھیک۔ 15-20 منٹ تھی ڳئے پیارے بھیݨ بھراوو، اڄݨ توݨی ݙیکھو برتن نہیں دھوتے، اڄݨ توݨی ݙیکھو بیگم صاحبہ برتن دھوندی کھڑی، اے حال ہے۔ برتن چوکھے بچے پئے۔ ڈھیر سارے پئے۔ برتن ڈھیر سارے پئے ہن نا۔ ݙسو میکوں۔ میں مشین تھوڑی ہاں۔ کیا مقصد؟ کیا مقصد؟ کیا مقصد؟ تو تے نہیں تھوڑے جے میرے گھر والے تے پرزے ڈھلے ہیں، مارکا۔ تساں ݙسا میرے ڈھلے نہیں ڳئے۔ اصل لڳی ہوئی توں گرمی، نہیں وجہ کنے۔ دھو کتنے جن بچے پئے؟ دھونے وے۔ میں ویلا پیا میں کھیر ڳیا۔ مارکا ہݨ نہیں۔ نہیں، نہیں، ہݨ جب یہ کسی میں کھیر گھنݨ لڳ پیا، ولا میرے سر کنے آ ڳیا۔ نہ، او میں اصل دیشم ٹائم جݨایا کنا، یہ کہ پتہ جیڑھے ٹائم آندے۔ اڄݨ 6 کنے کوئی ٹائم رہندا پیا، رائٹ 6 بجے کھیر آندا نا۔ تے ایں وجہ کنے۔ تے ساری ویڈیو دے نال رہسو۔ تے پیارے بھیݨ بھراوو، جیویں کہ تہاکوں ہسبینڈ صاحب نے ݙسیا، او ڳئے دودھ گھنݨ، تے میں آکھیا چلو ویڈیو وی میں بݨاواں ٻیٹھی تے تہاݙے نال مطلب گپ شپ وی لا گھناں۔ تے پیارے بھیݨ بھراوو، رات تے بجلی ہئی کائنا، تقریباً 3-4 گھنٹے ڳئی ہے۔ یقین کرو اتنی گرمی ہے نا، لوڈ شیڈنگ وی ٻہوں تھیندی پئی ہے، ٻہوں۔ پتہ نہیں دیہات دے وچ کیویں، شہر وچ تے اتنی لوڈ شیڈنگ ہے، تے ظاہری ڳالھ ہے دیہات وچ وی ٻہوں زیادہ ہوسی۔ تے میرے پیارے بھیݨ بھراوو، دعا کرو کہ اللہ پاک تھوڑی ٻہوں بارش ݙیوے ہݨ، کیونکہ دل آہدے پہلے بارشاں ہن تے ہر بندہ تھکا پیا ہئی، آہدے ہن بارش نہ ہووے، بارش نہ ہووے، لیکن ہݨ ہر انسان آہدے کہ بارش ہووے، کیونکہ اتنی ٻہوں گرمی ہے، ٻہوں۔ اچھا۔ او باجی the phone آیا پیا، او آکھے میری امی دی طبیعت تھوڑی جہی اپسیٹ ہے، ویڈیو لکھ لیندے سی۔ اچھا، چلو جلدی سے۔ ہاں، ویوریں کوں ݙسا۔ جب اساں آکھے تاں ویور اساں آکھے بھئی تہاݙے نال شام دی جیڑھی روٹین اساں شیئر کریسوں۔ تے ہیں وجہ کنے شام the routine تہاݙے نال شیئر نہیں سے کر سکے۔ تے او میں پیارے بھیݨ بھراوو، جیویں کہ تہاکوں پتہ ہے امی دی طبیعت بہت زیادہ خراب ہے، کیونکہ کافی ݙوجھا ہفتہ لڳا ویندے۔ کیونکہ اساں دوائی وغیرہ وی گھندے کھڑے سے، لیکن طبیعت بہتر نہیں تھیندی پئی کہ تساں دعا کرو میری امی دی طبیعت وی ٹھیک تھی ونڄے، کیونکہ جی، میں ڳیا تاں میں کھیر گھنݨ تے فون آیا پیا باجی صاحب دا، اساں کہ چلو اساں آ ویندے سے۔ تے ویور، او تساں نمبر دا پچھدے ہاوے نا بار بار، تے کل جیڑھی میں لائیو تھیا ہامی نا، اوندے تھمب نیل دے وچ نمبر میں ݙے ݙتے۔ تے نمبر بند ہوندے، واٹس ایپ کھلیا پیا، اگر کوئی ہوئے کم تے واٹس ایپ کر کے پچھ گھنسو، اساں جواب ضرور ݙیسوں۔ باقی کال واسطے نمبر ساݙا کائنی، واٹس ایپ تے تساں جیڑھی ڳالھ کرنی ہوئے کر گھنائے۔ تے اساں ہݨ ویندے پئے ہیں، اپݨا سس کوئی طبیعت ݙکھاوݨی ہے۔ تے بیگم صاحبہ تیاری کرو تساں۔ ہاں، میں تیاری کیا کرنی ہے، بس ٹھیک ہے۔ کپڑے چینج کرنا میں، تساں ویور نال ڳالھ کر۔ تے پیارے بھیݨ بھراوو، جیویں کہ تہاکوں ݙسینے، میں تے آکھیا شام دی اڄ دی جیڑھی ساݙی روٹین ہوسی تہاݙے نال شیئر کریسوں، تے ویلی ویڈیو وی بݨیسوں، لیکن ہسبینڈ صاحب آہدن کہ میری سسٹر دی کال آئی ہے، تے او آہدے پن تساں نہیں ہو، کیونکہ امی دی دوائی پہلے وی گھن آیا سے، لیکن انہیں آکھیا کہ بھئی ہفتے دی دوائی ݙتی ہانے، لیکن حالی وی بہتر کائنی۔ کل وی میں ڳئی ہامی سسٹر دے گھر، تے اتھوں کولے میں تقریباً دوپہری ٹائم ولی ہامی، تے اوں ویلے طبیعت تھوڑی جی بہتر ہئی۔ کہیں ویلے مطلب ہے بہتر تھی ویندی ہے، کہیں ویلے ذرا کلا طبیعت ڈاؤن تھی ویندی ہے۔ اوندا کیونکہ بلڈ دا مسئلہ ہے، بلڈ ہائی تھی ڳئے یکدم، بلڈ ہائی تھی کے کھڑ ڳئے، مطلب لو وی نہیں تھیندا پیا، کنٹرول وی نہیں تھیندا پیا، تھوڑا بہت بس فرق پئے۔ تے ولا الٹراساؤنڈ وغیرہ وی کروایا ہاسے تے انہیں آکھیا گردے دی جیڑھی نالی ہے نا، او ملی بند ہے۔ تے ولا انہیں دوائی وغیرہ وی ݙتی ہے نے ڈاکٹر صاحب نے۔ تے اڄ ولا ݙکھلیندے سے ونڄ کے، دعا کرو میݙی امی ٻہوں جلدی ٹھیک تھی ونڄے۔ تے امید کریندی ہاں میݙی اڄ دی جیڑھی ویڈیو ہے تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر میݙی ویڈیو اچھی لڳے تے میݙے چینل بسمہ لائف آفیشل کوں سبسکرائب وی کرݨے، لائک we کرݨے، شیئر وی کرݨے اور اپݨا اپݨے گھر والیں دا ٻہوں سارا خیال رکھیسو۔ میکوں بسمہ کوں دعائیں یاد کریسو۔ تے ملسوں اڳلی ویڈیو وچ، تب تک کے لیے اللہ حافظ۔